واقعیت اینه که از کسانی که در حوزه موسیقی اعلام کنن که برای گیلکی کار کردیم، گیلکی به کار کردیم تا این زبان نمیره، صادقانه و بیرحمانه اگر بخوام بگم بیش از 90% صادق نین و عملشون نشون داده که کاری کردن که خودشون دیده بگن در یک عرصه‌ای که رقیب کمتره و ایشون محصولات کیفیتی نشون دهن. گبی که راجع به موزیک زنن، گبی که راجع به خشونت فرهنگ، خشونت سرزمین، خشونت مردم زنن نشون دهن. مثلا یه مسائل فکری و عقیدتی و اینه که کسی که موزیک گیلکی تولید کرده چه موضعی داره، چطور فکر کنه راجع به این کاری که کرده. یه سری از خوانندگان و اصلا واقعا لازم مالی، لازم اینکه بیشتر لایک بخورن، بده ببون، صرف نه که یه دونه کار گیلکی ضبط بکنن که شاید هم ببون چه بهتر. ما یه کار گوگوش مثلا دیشو سقف گوگوش رو گوش کردم 3 دفعه بزنیم پشت سر هم گوش بدم. هم شب و هم گریه درد تو درد منه، بگو هم قصه بگو دیگه وقت گفتن. تو بعد از مثلا 3 سال تا نگینه تی دل نزنه نگو مثلا ور بدی مثلا چیزی او دوره مثلا چه چیزایی گوش بدی. الان راجع به متین دوانجره، راجع به دنیا، راجع به همه این حرفا، راجع به حامد هاکان، ایشون کور هنن. او گروه دیگری که یه تفکری داره، یعنی مثلا گفتم خانم به گیلکی خدمتی بکنم، مثلا خانم گیلکی بخونم، این خب یک تفکری داره، یه عقیده‌ای داره. خوشون نگاه نسبت به موضوع علی جلفه کنن، یعنی عمق بدن، یه خورده بیشتر به مسائل فکر بکنن. باور بکنم قراره کار خیلی پیچیده‌ای بکنن، نه فقط کافیه وقتی که شو دارن به سمت این زبان در حد یه بعد ظهره، یه روز در جایگاه آدم که پژوهش کرده، تحقیق کرده خودشون قرار بدن. نه این زبان یه بچه یتیمیه که الان مو قراره اینو به کاری بکنم کارستان. نه، این زبان تاریخ داره، این زبان ریشه داره، این زبان چیزون داره که برای اینکه ایشون الان بفهم و کیف بکنه از اینکه هم چیزی وجود داره با سالون سال پژوهش کردن. از اون طرفن بسنده نکنن به اون چیزی که در اولین حرکت، در اولین برخورد سرچ بودن اینترنت من بدن، برای اینکه نهایتا تجربه ثابت بوده نتیجه یک کار سطحی بیرون همه. اما گیلکی کمک هم اگر بخوایم بکنیم در اون حدی که چیزی اضافه کنیم کمک کنیم، نه یک تنه قراره یه بچه یتیم مثلا از مرگ نجات بدیم که ایتون نه به هیچ وجه که این زبان تا هر بکویریس بما خودش با من، مردم من با من، نه با شاعر، نه با برنامه ساز، نه با نویسنده، مردم این بازار متحری آدمان.